بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جمعرات دی ݙیہاڑ ہے، 18 تاریخ ذی الحج دی، 4 تاریخ جون دی، 22 تاریخ جیٹھ دی۔ میں ممتاز طارق، تساں دے وکھری ڳالھ۔ امید ہے سارے سڄݨ خیر صلت نال ہوسو۔ اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو اہم ہے، ایکوں غور نال ݙیکھسو۔ ہک میݙے گھر دے وچ ہک حادثہ تھئے، نقصان چاتی ٻیٹھاں۔ میں تہاکوں ݙسیساں اس واسطے کہ تہاݙا ایہو جیہا نقصان نہ تھی ونڄے۔ چھوٹی جیہی غفلت کتنی وݙا نقصان تھی ڳئے۔ اوندے علاوہ موسم دا حال احوال، کل جیڑھی اندھاری بارش آئی ہے، اوندا تاں ونڈیسوں ہی ونڈیسوں۔ ٹک ٹاک ایپلیکیشن جیڑھی اساکوں ایویں ادھ مویا کیتی پئی ہے۔ شادی غمی چھٹ ڳئی ہے، کم کاروبار چھٹ ڳئے۔ پتہ نہیں کیا کیا کریندے ٻیٹھوں چئوں پیسیاں دے راہ دے اتے، ہیں ایپلیکیشن دے تھرو کماوݨ دے واسطے۔ تے ایکوں جئیں بݨائے، او کتھاں پڄ ڳئے، اے حال تہاکوں ݙیساں میں۔ اوندے علاوہ کل آلی ویڈیو وچ ہک خاتون دا ذکر کیتا ہاسے، عدالت وچ او اپݨے ٻالیں کوں روندا پٹیندا چھوڑ تے نویں پئے دے نال ڳئی ہے پئی، لیکن اے ادھی کہاݨی ہے۔ حق بݨدے تہاکوں پوری کہاݨی سمجھاؤں ݙسوں۔ اڄ کہاݨی دا ݙوجھا رخ تہاکوں میں ݙسیساں، تہاکوں ڳالھ اللہ کریسی سمجھ آ ویسی، ویڈیو دے نال رہسو۔ رات موسم دی پیش گوئی ہئی کہ اندھاری مینہ آوݨے اور او آئی ہے۔ اندھاری اتنی شدید ہئی، اتنی شدید ہئی کہ اللہ معاف کرے۔ اللہ اللہ کر کر ٹائم گزارے سے۔ نقصانات دی رپورٹ ہی بے شمار آندی پئی ہے۔ کتھیں درخت ڈھہے پن بنجیں دے اتے، کہیں کوں سولر پلیٹ ونڄ لڳی ہے، غریبیں دیاں چھتوں جیڑھیاں ہن او اݙریاں ڳئن، خستہ حال عمارتاں ڈھہے پن، پتہ نہیں کیا کیا تھئے۔ لیکن میکوں سب کنے زیادہ افسوس اے تھیا ٻیٹھے جیڑھی چیز رپورٹ تھی ڳئی ہے۔ اے خوبصورت ترین نوجوان تساں ݙیہدے پیو، 22 سال دا نوجوان ہے۔ ایندا ناں ہے سکندر میراݨی۔ کراچی دی ہک نجی یونیورسٹی اچ اے تعلیم حاصل کریندا پیا ہا۔ ایندے اتے درخت ڈھٹھے، اے زخمی تھئے۔ قریب ترین ہسپتال اے ݙکھالے نے، انہیں آکھیا ایکوں شیخ زاید ہسپتال رحیم یار خان چا ونڄو۔ اتھاں چا آئن، لیکن اے نوجوان جاں بحق نہیں تھی سڳیا۔ ایویں اللہ ڄاݨے کتنے نقصان تھئے ہوسن۔ اللہ تعالیٰ ہر کہیں کوں نقصان کنے محفوظ رکھے۔ بارش آئی ضرور ہے، اتنی نہیں سے آکھ سڳدے کہ زیادہ، اولا باری وی نناواں ہی تھوڑا جیہاں ہا، لیکن خطرناک ہی کائنی، تھوڑا جیہاں آئے، بس ولا رک ڳئے۔ بارش آئی، پتہ نہیں زمین سڑی خشک تھئی پئی، محسوس نہیں تھیا کہ بارش آئی ہے۔ تھوڑی ہئی، بہرحال ہوا بڑی شدید ہئی۔ آئندہ اللہ معاف کرے، نقصانات کنے ہر کہیں کوں بچاوے۔ ہݨ میں ڄلداں ٹک ٹاک والی ڳالھ والے پاسے۔ ٹک ٹاک the ہک بانی ہے، چائنا دا شہری، پینگ پیمنگ اوندا ناں ہے، پینگ پیمنگ۔ اوں اڄ ہک ریکارڈ بݨائے۔ ریکارڈ ہے کہ او ایشیا دا ݙوجھا امیر ترین شخص بݨ ڳئے۔ پہلے مکیش امبانی ہا ایشیا دا ݙوجھا امیر ترین بندہ۔ اڄ کنوں اے ٹک ٹاک the بانی ینگ پیمنگ بݨ ڳئے۔ اچھا، اوں ہک ایپلیکیشن بݨائی ہے، اوں اپݨا مائنڈ استعمال کیتے۔ او گھر ٻیٹھے تھیا، کہیں کوئی پتہ کائنی او کتھ ٻیٹھے تھیا۔ اوکوں اتنی پیسہ آئے، اتنی پیسہ آئے کہ اڄ ایشیا دا ݙوجھا امیر ترین بندہ بݨ ڳئے۔ اوندی دولت دا جیڑھا تخمینہ ہے، او 92.8 ارب ڈالر لایا ڳئے۔ مکیش امبانی دی جیڑھی دولت ہے، او ایں ویلے 86.9 ارب ڈالر ہے، یعنی اونکوں کراس کر ڳئے۔ ہݨ سوچو تساں سارے، میں ہی سوچیندا ٻیٹھا ہم ایہہ ڳالھ کہ دنیا دا امیر ترین شخص رہ ڳئے ٻہوں سال پہلے بل گیٹس۔ بل گیٹس دا کم کاروبار کیا ہا؟ اوں ٹیکنالوجی کوں جیڑھا ہے نا اپنائے۔ مائیکروسافٹ اوندی کمپنی ہئی، اوں ویلے کمپیوٹر کہیں کہیں کنے ہوندا، لیکن اوندے دماغ اتنی کم کیتے کہ اے چیز اڳوں ڄل کے تے اے چلسی۔ او دنیا دا ٻہوں سال امیر ترین بندہ رہ ڳئے۔ ہݨ اساں جتیاں دے ہار پاتی پئے ہوندوں، مکالے ملی پئے ہوندوں، ݙنڈ مریندے پئے ہوندوں، کن پکڑی پئے ہوندوں، تریمتیں پتہ نہیں کیا کیا پئے کریندیاں ہوندیاں چار پیسے کماوݨ واسطے۔ لیکن اوندا حصہ او گھر ٻیٹھے ملدا پیا ہوندا ہے، نہ اوندی شکل کہیں ݙٹھی ہے، نہ او کہیں دے اڳوں ننگا تھئے، نہ او منہ کوں کالوݨ ملی ہے، نہ پاتس جتیاں دا ہار۔ اے ہوندے طریقہ لوکیں دا رزق، مطلب ہے مختلف ٻنھے ذرائع نال ہی حاصل کیتا ونڄ سڳدے۔ اوندا ایہو ذریعہ نہیں کہ مرچاں کھا، پیسٹ مار، آپ کوں کھلے مار، کالوݨ مل منہ دے اتے۔ سوچو کجھ۔ ہݨ میں تہاکوں ݙسینداں اپݨے گھر دا جیڑھا نقصان تھئے، او آخر ݙسینداں تہاکوں۔ پہلے لاہور والی ڳالھ کر گھنوں۔ عدالت دے وچ خاتون نویں پئے دے نال ڳئی ہے پئی، ٻالیں کوں روندا پٹیندا سٹی کریں، اساں ہائے ہوئے دھاڑ، او اے کیا کیتے سے، سنگ دل اے، بے رحم اے، وغیرہ وغیرہ۔ او ڳئی ہے پئی۔ ہمیشہ تصویر دے ݙو رخ ہوندن۔ کل تک اے تفصیل نہ آئی ہئی، اڄ جیڑھی میکوں ملی ہے، میں تہاکوں ݙسینداں، تساں آپ سمجھ ویسو۔ 24 سال پہلے ایں خاتون دی ہک مرد دے نال شادی تھیندی ہے۔ انہیں دیاں ترائے دھیریں ڄندین شروع دے وچ۔ ترائے دھیریں جلے ڄا پونجن، او گھوٹ صاحب آہدے کہ میکوں تاں پتریں دی ضرورت ہے، توں دھیریں دے اتے کھڑ ڳئیں۔ او آہدے میکوں میݙے خاندان دا وارث چاہیدا ہے، میکوں بیٹا ڄݨ کے ݙے۔ او آہدی میݙے وس کائنی، اللہ دے وس ہے پتر ݙیوے، دھیریں ݙیوے۔ تے میں تیݙے حقوق زوجیت ادا کریندی پئی ہاں، اڳوں پروردگار کوں پتہ۔ اتھاں او جھیڑا جھڳڑا شروع تھی ڳئے، کٹ مار تھیندی ہئی، سارا کجھ تھیندا ہا۔ لیکن او ایں کٹ مار جھیڑے جھڳڑے دے باوجود پتر دی آس دے اتے اوں شودی کوں حاملہ ہی کریندا رہ ڳئے۔ ایویں تھیندیں تھیندیں اٹھ بیٹیاں پیدا تھی ڳئن۔ تساں اندازہ لا سڳدو کہ ترائے بیٹیاں تھین، 3 سال شادی شدہ زندگی دے 24 چوں کڈھ سٹو، 21 سال، 20 سال بھڑدیاں گزر ڳئن، ذلیل تھیندیاں گزر ڳئن، ماراں کھاندیاں اوں خاتون دیاں گزر ڳئن۔ او سمجھیندا ہا کہ میں ایندے نال جیڑھا کجھ کریساں، اے ٻالیں ٻچیں دے ہتھوں مجبور ہے، کیݙے ویسی؟ ہݨ اٹھ ٻالیں دی ماء تھی ڳئی ہے، کیݙے ویسی؟ اوں کیڑھا بندہ ہا جینکوں نہیں آکھیا کہ میݙے اتے تشدد تھیندے، اے میکوں کہیں ویلے مار گھتیسی، اے ایں ہے، اے ایں ہے، کہیں کن نہیں دھرے اوں خاتون دی ڳالھ دے اتے۔ بالآخر او تنگ تھی کریں قانون دا سہارا گھدس، عدالت دے وچ خلع دی درخواست ݙتی ہس۔ خلع دی درخواست جیڑھے ویلے اوں جمع کروائی ہے، اوں جج صاحب کوں اپݨے زخم ݙکھائن، اپݨے ݙکھ ݙسین، اپݨی بکھ ݙسی ہس، اپݨے مجبوریاں ݙسین سی۔ جج صاحب نے فیصلہ ݙتے، خلع جیڑھی ہے او کروا ݙتی ڳئی ہے، عورت تھی ڳئی آزاد۔ ہوندے بعد اوں ٻئے مرد دے نال شادی کیتی ہے۔ ہݨ اوں سوچا ہوسی کہ میں 20، 21 سال کھلے کھادن، دھیریں ڄݨی کھڑیاں، اے وݙیاں ساریاں کجھ تھی ڳن، کجھ تھیوݨے، اے پرائے گھر دیاں تھی ویسن، ویسن پیاں۔ ولا میں ایں جانور نال کیویں گزریساں؟ اوں ویلے تھی وی بزرگ ویساں، ہوں کنے بہتر ہے میں پہلے کوئی اپݨے آسرا ڳولاں، کوئی شیلٹر ڳولاں، تے میں اپݨے آپ کوں ہیں عمر دے وچ سوچ گھناں آپ کوں محفوظ کرݨ دا، نہ تے ہمیشہ دی ذلت، ہمیشہ دے کھلے کھاوݨن میکوں۔ ہݨ تساں اے فیصلہ کرݨے کہ اوں خاتون ٹھیک کیتے یا غلط کیتے۔ ہݨ میں تہاکوں بلا تاخیر گھن تے ڄلدا میں اپݨے مسئلے آلے پاسے۔ تساں ایں ڳالھ کوں سݨو اور ایندے اتے عمل کرائے۔ اے ساݙا مال دا بھاݨا ہے اندر۔ اے اساں داݨے دے کلہوٹے کھڑائی پیوں۔ پچھوں مال ݙیکھ سڳدو۔ اے پکھے وی چلائی پیوں انہاں دے اتے۔ اے بھیݙاں ٻکریاں جیڑھیاں اے کھلیاں کھڑیاں رہندن۔ وݙا مال جیڑھا ہے ڳئوں وغیرہ او اساں ٻدھ کھڑے ہیں۔ ہݨ تھیا اے ہے کہ ٻال آئن تتے ٹائم۔ انہیں آن کرائیں اے کلہوٹے دا جیڑھا ڈھکݨ ہے، اینکوں کھولے۔ کھیݙدے کھیݙدے آئے جو ہن، آن کرائیں ڈھکݨ کوں کھولے نہ چا، او داݨے گھر پئن۔ جیڑھا بھیݙاں ٻکریاں کھلیاں کھڑیاں ہن، انہیں رڄ کے اپݨا داݨے کھادن۔ ساکوں جیڑھے ویلے پتہ لڳے، او اپݨا رڄیاں کرائیں تے ٻیٹھیاں ہن۔ ولا اساں انہیں داݨے کوں ٹھیک کیتے۔ ہیں ویلے تک ساݙے پنج جانور، ٻکریاں تے بھیݙاں، مر چکین۔ اساں حالانکہ انہاں دا بر وقت علاج وی کروائے، اوندے باوجود وی او جاں بر نہیں تھی سڳیاں۔ ہک ݙو حالی وی خطرے دے وچ ہن۔ اللہ تعالیٰ اپݨا کرم کرے۔ ہک تے اساکوں ہݨ جیڑھی مت ملی ہے ایندے وچوں، او اے ملی ہے کہ اے جیڑھے کلہوٹے ہوئے انہاں کوں تالا لا کے رکھݨا ہے۔ کیونکہ جیڑھے گھر دے وچ ٻال ہوون، اتھاں ایسے امکانات رہ ونڄن۔ ݙوجھی مت اے ملی ہے کہ انہیں بھیݙیں ٻکریاں کوں کھلا نہیں چھوڑݨا، انہیں کوں رسے نال ٻدھ کے رکھݨا ہے۔ اساں کنوں مطلب اوک چک تھی سڳدے، اساں کہیں ویلے نظر پوندی ہے، کہیں ویلے نہیں پوندی۔ ٻال ایاݨے جیڑھے ہن، او کھیݙدے کھیݙدے ایسیاں حرکتاں کر ٻہندن۔ تے بعد دے پچھتاوݨ کنوں ٹھیک ہے کہ بندہ وقتی جیڑھا ہے نا، او عقل کرے۔ اساکوں چنڳی طرح عقل آ ڳئے۔ میں تہاکوں ݙسیندا پیاں کہ تساں کوئی اس قسم دی ڳالھ ہووے تاں خبردار تھی ویسو، ہوشیار تھی ویسو کہ ایں وی تھی ویندا رہندے۔ قیمتی ٻکریاں اور بھیݙاں ہن جیڑھیاں او مر چکیاں ایں مسئلے دے وچ۔ تے اللہ کرے باقی جیڑھیاں کھڑیاں انہاں دی خیر ہووے۔ اے سݨی وے ڳالھ، چھوٹی جی غلطی، چھوٹی جی غفلت، اوندے نال کیݙا وݙا نقصان تھی ڳئے۔ تساں اگر ایہو جی غلطی کریندے پیو تاں اینوں غلطی نہ کرائے۔ میں امید کرینداں کہ تہاکوں ویڈیو پسند آئی ہوسی، اچھی لڳی ہوسی۔ پسند آئی ہووے تاں لائک چا کرائے۔ ایہو جیاں ویڈیوز ݙیکھݨ چاہندو تاں میݙے چینل کوں سبسکرائب چا کرو۔ اپݨا رکھائے ڈھیر سارا خیال، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے کل ملسوں کہیں وی وکھری ڳالھ نال، فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو، تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔